أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضيك عنا يا أرحم الراحمين اللهم اجعله شافعا لنا وحجة لنا لا حجة علينا اللهم اجعلنا ممن يحل حلاله ويحرم حرامه ويعمل بمحكمه ويتلوه حق تلاوته اللهم اجعلنا من أهل القرآن الذين هم أهلك وخاصتك يا رب العالمين اللهم آمين. أما بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وسلامتي هندا وديال ملكستو أن نغا داونيسان كسو دوادا برنامج كي أها كيف نقرأ القرآن أد كا داونيسان تي فيغا عالميغا يونيفرسال ستوديس مغالا دا لندن برنامج كي وحايدين لسعو السيناني و أه إلياس علي نور علي سدا عادة نو أهيد بإذن الله الباري برنامج كان وحان وغو تلقلنا عرورة صوماليات أما دانيارة صوماليات قبل يويلالبا oo jecel quraanka kariimka ah inay akhriyaan ama inay dhageystaan ayaan ugu talagalnay aan ku dhiirigelinayno quraanka kariimka ah inay xifdiyaan ama ay bartaan ay ku amal falan ku dhaqbaan rabbi subhanahu wa ta'ala anagoo weydiisanayno in ilaahi subhanahu wa ta'ala amalkan ama barnaamijkan oo dambigeen uu ku dhaafo rabbi subhanahu wa ta'ala uu nooga dhigo maalinta qiyaama ku quraanka u shifaaco oo maalinta qiyaama سورة آل عمران سورة البقرة ودعوناي إلهي سبحانه وتعالى ونقدره قرآن كسيدي سبا حجاء يكوية هي أم حجاء يكوو نغنى إلهي سبحانه وتعالى هنقدر قرآن كأم براني أما قرآن كأم برانينو كو مالنت قيامه ودعوه وحجاء النقضه وصدى إلهي سبحانه وتعالى رسولك صلوات الله وسلامه عليه ونوشي غيب القرآن حجة لك أو عليك قرآن كحجاء يكوية هي adigu xujo ku yahay ama adigu xujo kuugu naqan oo nabigeena salawaatullaahi wa salaamu alayhi oo ilaahay anagu ka rajaynayno ama aan ka barinayno rabbi subhaanahu wa ta'aala inuu quraanku nooga dhigo xujo uu noo dacwoonaayo aad iyo aad baad u mahadsantihiin taleefannadii ayaa noo furan waxaan ugu talagalnay caruurta soomaaliyeed in barnaamijkan oo markastaba markii barnaamijkan uu soo gala oo soo dhawaadaan oo TV-ga ay daawadaan oo taleefannada ay qabsadaan oo ay yiraahdaan suuraddaas baan akhrinayaa halkaas baan joogaa magacayga hebel hebel baa la yiraahdaa dhiirigelin bay u tahay maasha allah wax la isku dhiirigeliyo oo waqti la geliyona waxaa u kheyr badan qur'aanka kariimka ah ilaahay subxaanahu wa tacaala dembigiina allah dhaafo dembi waalidiintaynan allah dhaafo awlaadaynan allah ka dhigo kuwa baariyaala saalixiina awlaad badan ayaa jirto oo duurka intay wadada ay ka leexdeen duurka ay galeen oo ay naqdeen awlaad oo faasiqiina oo dhib badan oo maxaa la yiraahdaa waalidkooda baari aanan u ahayn annagoo rabbi subxaanahu wa ta'aala aan ka barinayno awlaadda inuu ilaahay subxaanahu wa ta'aala noo hagaajiyo oo noo wanaajiyo awlaad saalixiin uu ka dhigo oo baariyaal uu ka dhigo qur'aanka ay baranayaan lugooyi bilaay aysan ka shaqaynaynin oo ay naqdaan kuwa ilaahay subxaanahu wa ta'aala diintiisa u khidmaynayo oo waalidkooda baariyaal u ah oo war ay maqlayaan ilaahay subxaanahu wa ta'aala uu ka dhigo warkii aan idinku dheeraynin durbadiiba taleefannada ayaa diyaar noo ah insha allah biidin ilaahi albaari taleefannada ayaan qaadanaynaa TV-gina hal iska gaabiyo taleefanka aan iskala socono ilaahay subxaanahu wa tacaala jannatul firdaws aan ugu kulmay ayaan idin leeyahay leenka u horeeya ayaan qaadanaa asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waalaykum salaam magaca cabdicaziis cabdicaziis aabo magaciis maxamed cabdilcaziis maxamed xagee joogtaa erlan maasha allah erlan aa joogtaa shaqinef ha ya ما شاء الله ما شاء الله عبد العزيز سورة آخر نيسا سوما سورة ده إن عندنا هاي آخر كل أعوذ برب أعوذك بالله أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدينا كافر
إنا أعطيناك الكوثر. عبد العزيز أيوة ود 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 عبد العزيز قرآنك الله كو فضيو ربي سبحانه وتعالى وديرتهي الله كو يسيرو كي دالك دادك دينتا أنفعين الله كاديغو حافظ القرآن الله كاديغو أدي والدك الله يدين كرعنا آد ياد بدو ما سنتهي صبر باران كليها إن شاء الله آد بدو ما سنتهي عبد العزيز لنك كي نقود ديا السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام الو الو السلام عليكم وعليكم السلام مقعا عبدولي عبدولي عدك هذا كورو قاضي عبدولي أبا مقعيس عبدولي محمد حسين عبدولي محمد حسين ميا ها عقيد وقتا إماراتك ما شاء الله إماراتك أنا قصو وعدي ها هاي سورة داخل نيسا أنبياء سورة الأنبياء ها هاي نو آخري أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم سورة الحج واي مرك أنبياء هذا ذي سورة الحج ده يا أي وط يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء ثم نخرجكم طفلا ثم ما نشاء إلى أجل مسمى ما نشاء إلى أجل مسمى ثم لتبلغوا ثم نخرجكم طفلا ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج ما شاء الله عبد ولي عبد ولي وما سنتاي عبد ولي عبد ولي ما قصنا جرت عبد ولي قرآن كم نميس هلو ماي آه ما شاء الله سورة ده كجرتا حاجة كجرتا يا حاجة عبد ولي ولا شيء عبد ولي سورة ده كجرتا هذه أنبياء سورة الأنبياء كجرتا طيب وما سنتها يا عبد ولي مركب قرآن آخر نيسي هبوب سنين قرآن إن شاء الله مركب آخر نيسي ترتيب وآخري يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد ذلك سؤال قلقلية مركا أذي أتكو استاجيسد حروف القلقلة مركا أتكو استاجيسد وقال قلقلية شديد ما شديد على ذاي أذ بدو ما سنتهي ولا شيء يجيب السلام عليكم مقعا عدك هذا كورو قاد عدك هذا ممغلي كورو قاد عدك هذا مقعا سميو سمية محمد حسين سورة داخل نيسا سمية كهف يا كهف هيا آخري أعوذ
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا صدق الله العظيم. ما شاء الله سمية محمد حسين وافي عنتا سمية وما صنتا سمية ما شاء الله الله كبركيو هذه نصور ديكو جرتا سمية سورة ديكو جرتا قرآن سورة طه سورة الإسراء ما كجرتا ما شاء الله ما شاء الله ما شاء الله أدبد ما صنتاي سمية محمد حسين الله يدين بركيو أديق عبد ولي ما شاء الله صوبر بارا إذن الله يهي كوي دلك دتك دين تنفعي مسلمين تنفعي والد كود أنفعي ولا الله هذا أنفع الله يدين كديقو يدين كي والد كين الله يدين كران نقضو أدبد ما صنتين بارك الله فيكم نعم يا لا بدينا كفلا إن شاء الله نجس تايم دتك كلاسي جانس لوسيو إن شاء الله أيضا وراش هذا مركز الذي أقرن دونتا أدبت أمة سنتهين إلهي هيدين بركيو سيدتك وقت كلاد أي أهلان سمية إي عبد ولي صوبر باري إي وراش هذه لما أنتين الله يدين حفظين إن الله إن شاء الله لنك كيان أقود بي السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته كسر دواء برنامج كيف نقرأ القرآن ما قاعدة حسن حاشي محمد حسن حاشي حاشي مياه ها محمد ها حقا جوكتا مصر ما شاء الله إمارات مصر ما شاء الله دلك عربتا نوصو قال مرك ما شاء الله قال بدو ما سنتهين حسن حانشي محمد سور داخل نيسا آل عمران هيه بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ما شاء الله حسن حنشي محمد وما صنت يا حسن والله كبركيو لأولي الألباب على هذا اللام كاس إسكهوس إن شاء الله أدبط وما صنت يا ديقنا قول أي صوبر بارك بحكو دي بقى ولا شيء أي إيدي
السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. مقعة منيرة حاشي. منيرة حاشي. سورة داخل نيسا عنكبوت. سورة لا وعا أخلنا غافر. سورة غافر. ها أي أخري. هي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم. تنزيل الكتاب من الله العزيز العليم. غافر الذنب قابل التوب شديد العقاب ذي الطول. لا إله إلا هو إليه المصير. ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغررك تقلبهم في البلاد. كذبت قبلهم. وضع كذا ما كوجو جنه. اوكي منير حانشي وما سنت هاي ادي ادود ما سنت ادي حسن حانشي سو بربارا كو يدل كدك دين تام فعي مسلمين تام فعي والد كود ام فعي ولا لهود ام فعي نفتود ام فعي الله يدين كدغو اد ياد بدو ما سنت ايدينكي والدكينا الله يدين كرال نقدو اد بدو ما سنت هاي لينك كيانو غد بيا. السلام عليكم ورحمه الله وبركاته. الو الو السلام عليكم. وعليكم السلام. مقعه محمد عود كادو كورغاد ابا مقعيس. ها ابا مقعيس. محمد سلاد. محمد سلاد. ها يا عبد سلاد. محمد سلاد. محمد عبد سلاد. اوكي محمد عبد سلاد. حقي جوكتا شعر لندن. سورة داخل نيسا شعراء. هيا اخري. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ضاسيم ميم. تلك آيات الكتاب المبين. لعلك باخع نفسك ألا يكون. لعلك باخع نفسك. إذا غام كدر لعلك باخع. لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين. إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لا خاضعين. وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنه معرضين. فقد كذبوا فسيأتيهم أنباء ما كانوا به يستهزئون. أولم يروا إلى الأرض كم أنبتنا فيها من كل زوج كريم. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين. وإن ربك لهو العزيز الرحيم. عزبك ما شاء الله. محمد عبد الصلاد. محمد وما سنتهي بس أذي إدغام كسفي عن اسكغفيري حروفها إدغام كأ إن شاء أوكالي نون شد نون كلا كسي دبدعي اسكفي عليهم من السماء ميم شد ميم كلا ميم ساكن ميم كلا كسي دبدعي اسيغنا اسكا إلالي مركا إنات قد هذي لغاربا إن شاء ننزل عليهم من السماء إنات رياد عليهم من السماء يو. فقد كذبوا فسيأتيهم إقلابه كجر مشسنا إنا أساس أتوقد هذه الأقربة أدبض ما سنتهي. محمد عبد الصلاد أذيقنا صوبر بار كي دل كدتك الدين تأنفعي مسلمين تأنفعي والد كيس أنفعي ولا ليس أنفعي نفتي سأنفعي الله كاديقو أذيقي والد كاغا الله يدين كران نقو لانك كلا ديان أقود بي. السلام عليكم ورحمة الله وبركاته. هلو هلو السلام عليكم. هلو طيب قفقس وتلفنك وخطك وكجريا وحويا تلفنك أيو اسكاليغي تي فيغي أيو كو مشغولي مركة اسمه مغلينو لانك كيان اوقود بيا كان كو حيغة. السلام عليكم ورحمة الله وبركاته. ألو السلام عليكم. وعليكم السلام. مقعة لبن. يا كعبي لبن على طه. لبن. ها أبا مقعيس شرمارك. ما شاء الله لبن شرمارك حقا جوكتا لندن. سورة آخر نيسا مطففين. هيا أخري. أعوذك بالله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين
الذين إذا اكتالوا على الناس يستوفون. على الناس، على الناس، على الناس يستوفون. على المها، على الناس، على الناس يستوفون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. على يظن، يظن، على يظن، يا يا يا، على يظن، يظن، على يظن. أها. أولئك أنهم مبعوثون ليوم عظيم، يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الأبرار لفي أبرار، كلا إن كتاب الفجار لفي سجين. وما أدراك ما سجين؟ كتاب مرقوم. ويل يومئذ، ويل يومئذ، ويل يومئذ للمكذبين، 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 للمكذبين. لمن شرمارك آدي أدبض ما سنتهي أذيقنا قرآنك الله كوفو ذيو الله كبركيو صوبر باد تير دالك دادك دين تنفع ذي مسلمين تنفع ذي والدك تنفع ذي ولا ليد أنفع ذي نفته تنفع ذي الله كاريقو أذيقي والدك أغن الله يذين كران لقضو آدي أدبض ما سنتهي لبن وعليكم السلام ورحمة الله وياك لينك كيان وقل بيا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته معلن حيه سود واو حرب قبل ده إذا ولي رأذ مريم مصطفى دحلو مريم مصطفى دحلو ميا مصطفى دحلو وزير كينا إيه ما شاء الله ما شاء الله على دعات الوكودي ما شاء الله وسلام هنا أيدي وأذقي وأبب وسلام هنا إن شاء الله أي إيدي بأيده سورة ما ما شاء الله مريم ما شاء الله سورة آخر نيسا هيا آخري أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر وسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ما شاء الله ما شاء الله مريم مصطفى الحلو ما شاء الله الله كبرك يا مريم الله كحفظ يا قرآن كنا الله كفظ يا حافظ الله كاديغو تدل كدت قدين تنفع للمسلمين تنفع الله كاديغو آمين شيخ محربة ويلكي لأنه سورة أخرية الرحمن أيه مجيس سجن مجيس حسن على ده حسن مصطفى الحلو أيه نوديب أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها وضع الميزان ألا تدخل في الميزان ويقيم الوزن بالقسط ولا تؤذي الميزان والأرض تهان أنان ما شاء الله ما شاء الله حسن والنقل ذات الأكمام والحب ذو الأصل والريحان فبأي آلاء ربكما تكذبان ما شاء الله حسن حسن مصطفى لحلو ما شاء الله وما صنتي حسن او اديق نصوبر باران كلها اديق مريم كوي دلك دتك دين تنفعي مسلمين تنفعي والدك انفعي ولا لوض انفعي الله يدين كدغو يدين كي والدك الله يدين كران لنقضو ويدين سلامينا اد بدو ما صنتين ان شاء الله آمين معلن وحان ربي نمبر وغاز كاجنان أم كالسو حريرو إن شاء الله وكسو علينا ويلشا كسينا إن شاء الله إن شاء الله جزاك آد بادو ما سنتين الله يدين بركة آمين آمين آبي هين نميشو جوغ الله كو أمان سدو آمين آد بادو ما سنتين إن شاء الله بارك الله فيكم داو ديال واتر كيسين وحان كرر جينينا وزير ذا دامان توضن عرور توضي إنا برنامج كان كسو حيران سي قرآن كايغنا loogu dhiri geliyo madaxweynaha balaaw rais baarlamaanka ku xiji rais wasaaraha ku xiji arurtoodu waxaan karnaa ayagana inay saas oo kale ay noqdaan oo barnaamijkan la soo xiriiraan aad baan idin salaamayna waxa weyn barnaamijkan khaas u maaha dad khaas ah balse dadka dhan ayuu u dhaxeeya waxa kugu cad wasiiradi arurtooda soo gashay barnaamijka ma sha Allah madaxweynuhu waa rajaynayaa inuu soo galo arurtiisa ay soo galaan barnaamijkan waa idin salaamaya
الله يدين بركة يدين لي هاي لينك التلفون كيان الله بنايا. السلام عليكم ورحمة الله وبركاته. سلام. مقع نوال. نوال ميا نوال أبا مقعيس نوال فيصل. نوال فيصل حقي جوكتا لندن. لندن سورة آخر نيسا نوال فيصل. داريات. سورة الداريات هاي آخري. بسم الله. أعوذك بالله نوال. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والداريات ذروى فالحاملات وقرا فالجاريات يسرا فالمقسمات أمرا إنما توعظون لصادق وإن الدين لواقع والسماء ذات الحبك إنكم لفي قول مختلف يؤفك عنه من أفك قتل القراصون الذين في غمرة ساهون يسألون أيان يوم الدين يومهم على النار يفتنون ذوقوا فتنتكم هذا الذي كنتم به تستعجلون إن المتقين في جنات وعيون آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون وفي الأموال هم وفي أموالهم حق للسائل والمحروم وفي الأرض آيات للموقنين آيات للموقنين وفي أنفسكم أفلا تبصرون. ما شاء الله نوال فيصل حق جوكت نوال لندن. لندن ما شاء الله نوال فيصل آد بد أم عصنتهاي الله كبرك يا قرآن كأنت لمن الله كوفو ذيو حافظت الله كاريغو تي دالك دادك الدين تأنفع ذي مسلمين تأنفع ذي والدك تأنفع ذي ولا ليه تأنفع ذينا الله كاريغو هذه والدك الله يدين كران لغضو أبوه يا كوحيغو أبوه يا كوحيغي إيديب هلو هلا. السلام عليكم. وعليكم السلام. مقعا خالد. خالد ميا ها. خالد فيصل ها. قال فيصل عبدي حقا جوكتا لندن صوما ها. هيا سورة آخر نيسا محمد هيا آخري. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله يضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كذلك نضرب الله وهو الحق من ربهم كفر عنهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا واتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم حق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثقنتموه فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تدع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم ما شاء الله خالد فيصل الله كبرك يا إن شاء الله وحي غلدان لقى صحين إسكسح إن شاء الله إلهي سبحانه وتعالى ذيك ولا شهد هيدين بركة يا الله يدين حفظيه صبر باركو يدلك دلك دين تنفعي مسلمين تنفعي والدك تنفعي ولا الله تنفعي النفط تنفعي الله يدين كديقو يدين كي والدك الله يدين كران لنقضو لنك كيانو قد بي السلام عليكم ورحمة الله وبركاته ألو
السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. مقعى زكريا. زكريا أبو مقعيز. محمد. زكريا محمد ميا. ها. حق جوكتا. لندن. لندن. ما شاء الله. هاي سورة داخل نيسا. مريم. هاي نوع آخر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كافا يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واستعلى الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب يرثني يرثني ويرث ويرث يأذكر لك ويرث يرثني ويرث يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا قال رب أنى يكون الغلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا قال كذلك قال ربك هو علي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا حسبك زكريا محمد زكريا وما صنت هاي يرثني ويرث من آل يعقوب وجعله رب رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه زكريا محمد هذه أبدو ما صنت هذه قناة صبر بارك دلك دادك دين تأنفعي مسلمين تأنفعي والدك سأنفعي والألي سأنفعي نفتي سأنفعي الله كاردقو حافظ القرآن الله كاردقو الله كوفو ذي القرآن هذه أبدو ما صنت زكريا ذيك والك الله ينكران لغضو أمين بارك الله فيك لانك يا نقود بيا السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الشغليات أهلا وسهلا ومرحبا فيك سودوا ولا شيء أم محمد واي وحاكو ديبا قبرتي دو أيان ليرا أيان أيو أيان عبد القادر أيان عبد القادر عقيد جوكتان سعودنا نجوك لكن يان كرادنا لكن الحمد لله الليل فرصة جميلة إن شاء الله ما شاء الله فرصة جميلة آد بدو ما سنتين أيان عبد القادر إذن كمان ديرين أيو إيدي أيان عبد القادر ما شاء الله إذا قرآن كاقني سوما ها أي إيدي هلو السلام عليكم أيان أيان هلو ها أيان سورة داخل نيسا والفجر هيا أخري كفى إذي سو وقتك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليالي العشر وليالي العشر والشفع والوتر والليل إذا يسري هل في ذلك قسم الذي حجر قسم الذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جاءوا الصخر بالواد وفرعون بالأوتاد الذين دخلوا في البلاد وأثروا فيها الفساد وصب عليهم ربك سوط عذاب إن ربك للمرصاد ما شاء الله أيان ما شاء الله وفي عنت أيان مركز آخرين يسبب سين القرآن والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم الذي تكبضنا كلمة دس قسم الذي أيان هورت ديغيسو قسم الذي إنا تلاذي لقاربا قسم الذي ما هي ها مركة أخني قسم الذي هل في ذلك قسم الذي حجر
ألم ترى كيف فعل ربك بعاد الله ذا إيدي بلا شذا هذا ما سنتاي هاي شيخ ولا شيخ الجيبان هيا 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 إيدي واكحوم هاي واكحوم هاي ولا شيخ الجيبا أيضا الله ذا أيوك جاي أدبي ما سنتهاي أيان ولا شيخ وحن لنا هاي إلهي سبحانه وتعالى حبرك أيوه الله حفظيك ويصبر باري دلك دتك دين تنفعي مسلمين تنفعي والدك تنفعي ولا لو تنفعي نفط تنفعي الله كديجو أم محمد إيو أبوه ذين وحن لنا أبل كين جنة الفردوس الله كديجو أدبي ما سنتين داو ديال لنك أيان وجود بي السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام أيك صدوا برنامجك ما جاعة مريم مريم أيو محمد مريم محمد عجيب جوكتا سلامتين سورة ده أخذ نساء. نساء. سورة النساء. ها. القرآن كم مرة ميسي؟ ماي سورة ده أنا كنت أحترى. سورة النساء كجرتها. ها. ما شاء الله وادو ذا وحيرا كودي من. إن شاء الله كودي ذا ليا. هي. هي آخري. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب وتأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا وإن خفتم إظهار كذلك وإن خفتم ألا تفسدوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا وآتوا النساء صدقاتهن نحلة فإن تبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا ما شاء الله مريم محمد aad baad u maasantahay quraankana laba suuradood ayaa kaaga dhiman insha Allah ilaahay ku fududeeyo Allah ku dhimeystiro inta ku dhiman quraankana Allah kuugu sugo waxa cilad yar ayaa jirto oo ah neefta meeshay kuugu qabato marka ku istaagtid gadaal ka soo bilaaw kadibna dhimeystiro for example tusaale ahaan يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منا زوجها وبث منهما مرك ملكس وكيستاغويسا وكسي سعنويسا مرك وحاسا ميسا ميشات كو استاتيت كدب نهادنا كسو بلاو قدال ميشي مناسب هادنا سي وضو عايد كسب حق جويني ميل كسب حق جويني هسكا استاجين إن شاء الله يا إسكحر ماشي نفط قوقة بتكو استا كدي من جدال وحير كسب بالله كسي قبصو وإن خفتم نماها إخفاء ماها إظهار واي وإن خفتم هذين وإن خفتم نونك إسكا موجي وإن خفتم ألا تقسطوا في اليتامى يو فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم هذا المرة بعض ويسول الله بتي إظهار لي وايدا فإن خفتم ألا ذا أدبض ما سنتي مريم محمد وفي عنتا هاي أذين وحن كلها يسوب بربار تي دل كدت كدين تأنفع ذي مسلمين تأنفع ذي والد كده أنفع ذي ولا لا أنفع ذي نفتي ذا أنفع ذي الله كادقو أذيك والد كاغن الله يذين كرال النقضو قرآن كان أنت لمن الله كوف ذيو حافظة الله كادقو أدبض ما سنتي لانك كلاد أيان أقود بي السلام عليكم ورحمة الله وبركاته ألو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته مقعة
نجمة علي رهضة. نجمة أبا مقعيس؟ نجمة علي. نجمة علي حقي جوكته؟ مدالة لندن. سورة دي أخر نيسا؟ سورة الإسراء. حي ما شاء الله. أخري؟ أعوذ بالله من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا وإما يبلغن وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقكم وإياكم نحن نرزقهم وإياكم نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا ولا تقربوا ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا ما شاء الله ما شاء الله نجمة علي قرآنك ما دميسي ها قرآنك ما دميسي ما ما شاء الله نجمة الله كبركيو قرآن كنا الله كغسق إن شاء الله إلهي سبحانه وتعالى هكارا لنقضى قرآن كاقوا في عيني تجويد كاقوا في عيني إلهي سبحانه وتعالى تي قرآن كإلهي كسق إن الله كاريق آدي آد بضو ما سنتهي أذي والد كان الله إذن كارا لنقضى ما لن تقيام والد كان الله كاريق كوي تاج كاللوغ لي الله كاريق تي قرآن كأشفع ذين أذي الله كاريق ربي سبحانه وتعالى هلا أشيس الله كسيو أيام كليه هاي صبر بارتي دلك دتك دين تأنفعلي مسلمين تأنفعلي والد كذا أنفعلي ولا عليه إذا أنفعلي نفته إذا أنفعلي الله كاريجو آدي آد بدو ما سنتهم ربي سبحانه وتعالى ذين كران نقضوا داوذي البرنامج كينا جب جبو ويان ربي سبحانه وتعالى هلا أشيس الله نسيو كوي قرآن كأشفعين الله نقديجو وحن إذن ليه هاي مركز تبع أن كده دلنا المهين عرورتينا إن كده رجلنا قرآن كريم كا
halkii telefoon u dambeeyay ayaan qaadanaya insha Allah qofkii nasiibkiisu u naqdo ardaygaas ayaan fiirina salaam aleekum waraxmatullaahi wabarakaatuh hello hello salaam aleekum wa aleekum salaam magaca sheema waaya ana magaca sheema jaamac miya sheema sama sheema jaamac miya ha abu magciis ha abu magciis ma hisa abba magciis ii sheeg jaama ha abba magciis ma taqaana abdi jaama abdi agee joogta ma shayma abdi ya hello shayma miya hello Hello. Ha salaam aleikum. Wa aleikum assalam. Magac ii sheeg igu celi. Shayma. Shayma. Abdi Soma. Shayma Abdi Soma. Hello. Qofkaas waxaan filayaa TV. TV ku mashquul sintin TV barnaamijki idinka u dambeeya ka faa'iideysta. Cunuga Qur'aanka akhriyay Shayma Abdi Soma. Ha. Okay, ii dib marka. Hello. هات ايدي بسيجة تبت اخري تبت يدا ابي بسم الله الرحمن الرحيم تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب وط بسم الله الرحمن الرحيم عدمي سبلاد بسم الله الرحمن الرحيم تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد هذا بدل ما حسنت يا شيماء عبدي هذا بدل ما حسنت يا مقع نفط هذه وكنتي وعرر السرود وريك بالله وجاء شيماء مركا هذا بدل ما حسن يا إلهي سبحانه وتعالى حبرك يا asiga waxaan leenahay soo barbarki dalka dadka diinta anfaca muslimiinta anfaca walaalihiisa anfaca naftiisa anfaca allah kariga asiga waalidkiisa allah kala nagdo ardaygaas ayaa u dambeeyay daawadayaal aad baad u mahadsantihiin dhammaantiin ilaahay subxaanahu wa taala maghfiridiisa tawfiiqdiisa allah nu waafajiyo rabbi subxaanahu wa taala walaalihiisa allah nasiiyo caruurta aysan u suurtagalin inay qur-aanka halkan ay ka akhriyaan ayagana mar kale ayay akhrin doonaan dhammaantoodan waxaan leenahay soo barbara kuwii dalka dadka diinta anfaca muslimiinta anfaca waalidkooda anfacay walaalahooda anfacay naftooda anfacay allah ka dhiga ayaan leenahay idinkuna daawanaysaan iyo anigoo barnaamijka idinla socodsiinaya jannatul firdows allah nagu kulmiyo dembigeena allah dhaafo dembi waalidkeenan allah dhaafo asxaabtayda farsamayaqaanadana waxay ahaayeen saaxiibkayga biibaay abdixakiin alfiqi rashka ayagana waxaan leenahay rabbi subxaanahu wa tacaala ha u xifdiyo guryadooda awlaadoodii ilaahi subxaanahu wa tacaala waalidkooda dembigooda allah dhaafa ayaan leenahay barnaamijka anigoo ilyaas cali nuur cali ah ayaa idinla socodsiinaya waxaan idinkaga tagaynaa wasalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatuhu fii amaani illah إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظ